کائنی ڈھٹھی؟ ساݙی حالی پہلے ڈھہ ڳئی ہئی۔ اچھا۔ 35، 40 وگھا۔ جی ہاں۔ ہݨ وت ٻنیں شودے غریبیں دا ڈھاندیاں پیندے، ݙٹھے نے غریب ودن۔ جی ہاں۔ شودے درود ہی پڑھدے۔ اے سنگت سارا بھرا اڄ بوتل گھن آئے خیر نال، تہاکوں جیویں کہ ݙیساں وی پیسے بوتل دے میں بھریاں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت ٹھیک ہے؟ سارے ساݙے بھرا ہوسو تے چس اچ، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ جیویں کہ ساکوں پورا مہینہ، ݙیڈھ ݙو مہینہ تھی ڳئے اساں ویڈیو کوئی نہیں بݨائی، ایویں تھوڑا کم اچ کاروبار اچ مصروف رہ ڳئے ہیں۔ اڄ اساں ہک سنگت نال حال حقیقت کریندے ہیں، ماحول ݙکھیندے ہیں۔ زندگی دا کوئی پتہ کائنی، مہربانی کیتی کرو، ساݙے چینل کوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ اللہ دے بندے، اساں اتنا محنت مریندے ہیں، محنت دے باوجود ویڈیو بݨیندے ہیں، تساں نہ ساکوں لائک کریندے وے نہ فالو کریندے وے۔ ایݙو ساݙا بھرا ٻیٹھے تھیا، دوست ہے، اڄ ایندے نال معلومات گھندے ہیں، حال حقیقت گھندے ہیں، ݙکھ سکھ ونڈیندے ہیں۔ زندگی دا کوئی پتہ کوئی نہیں۔ بوتل دے پیسے میں بھری وداں، میݙے کے 200 روپیہ بھروائے سی۔ ہݨ ایندے نال ولا حال حقیقت کریندے ہیں، تساں ساݙے نال محبتاں کیتیاں کرو۔ آ سنگتی، ݙیسیں حال طبیعت دا؟ طبیعت بھیا ٹھیک ٹھاک ہے، تہاݙی دعا ہووے، مست ٻیٹھے ہیں۔ اچھا۔ ہاں۔ اچھا، کوئی نواں تازہ حال، عید تیری کیویں گزری ہے؟ چس اچ گزری؟ خدا ابے 11000 یکا ݙتے۔ اچھا۔ انہیں چوں 6500 دی جتی آئی ہے۔ 6500؟ 6500 دی جتی آئی ہے۔ بھیں پاڑا ایں نہ کیتا کر، 6500 روپے دیاں جتیاں تساں کیوں پیندے وے؟ تساں فقیریاں جتیاں پاؤ ملنگیاں۔ چیک کروں گو، عید ہے، اساں متاں کوئی پوزا شوزا بڑ پوے۔ اچھا، میکوں اے ݙسا، ساݙے نال لوک محبتاں نہیں کریندے، کیا مسئلہ ہے؟ یارا محبتاں نہیں کرن، اوویں رڑی دا سیزن ہے، گھن آئیو رڑ شڑ کے پوینے ہیں۔ رڑ دے نیڑے تاں اوویں قیامت تک ہی نہیں ویندے۔ مرچاں، انعام نکھتا پیا سنگت۔ ݙیکھیں، معافی، وݙا انعام نکھتا پیا۔ ہائے، اے مندری ہے، باقی ٻیا کشے کائنی۔ بس سنگت ساتھ اساں یوں ٻیٹھے ہاسے۔ بھئی میں منہ کائنی دھوتا، میں ٻاہروں نکھتا، ندیم خان کال کیتی، کتھاں ہیں؟ میں کہ میں اتھیں وداں دریا ڄلوں، میں چھانا پیاں۔ اڄ دریا دا تل ݙکھیندے پئے سنگت کوں۔ جتھاں پاݨی آیا پئے، ساݙے علاقے دے وچ آیا پئے پاݨی۔ اساں اڄ تہاکوں سنگت، اڄ اساں تہاکوں ایݙے ٻیٹ آلا علاقہ ݙکھیندے ہیں۔ اتھیں سارے پاسے پاݨی آیا پئے، لوکیں شودیاں رڑھیں لڑھ ڳئن، بڑا نقصان تھئے سارے پاسے یار۔ بس دعا کرو خیر نال، جیڑھیاں لوکیں دیاں فصلاں پکیاں کھڑین، او خیر نال چا گھنن۔ اللہ پاک خیر کرے، وت انشاءاللہ اڳلا تہاکوں سین ݙکھیندے پئے ہیں۔ ساݙے نال محبتاں کیتی آؤ تساں بس۔ دوستو، بھراوو، جیویں کہ اساں دریا دے تل اچ خیر نال اتھاں آ ڳئے، ݙیکھ گھنو، پاݨی ٻہوں زیادہ ہے، ٻہوں نقصان کیتی پئے، لوکیں شودیں دے رقبے چا ڳئے۔ اللہ معافی ݙیوے یارا، بس دعا کیتی کرو، زندگی دا کوئی پتہ کائنی، کہیں دے حق نہ کھادا کرو، کہیں نال زیادتیاں نہ کیتیاں کرو، کہیں نال ہیرا پھیری نہ کیتی کرو۔ اے ݙیکھ گھنو، اتنا نقصان تھیا پئے، اللہ معافی ݙیوے یارا۔ لوکیں دے پکے رقبے چا ڳئن، پکیاں کݨکاں چا ڳئن۔ اللہ معافی ݙیوے، اللہ اللہ کرو۔ زندگی دا کوئی پتہ کائنی، اے ساݙا بھرا کھڑے تھیا، ایندے نال حال حقیقت ہی کیتے سے، اے بڑا نقصان تھی ڳئے۔ بس اللہ خیر کرے۔ جیویں کہ تہاکوں ݙسدا پیا ہوسی، پرلے پاسے لوک شودے رڑھیں کٹھیاں کریندے ودن، چا چا پاسے تے رکھدے ودن، شودیاں کوں تھریشراں نہیں لبھدیاں، شودیاں دے مسئلے ٻہوں ہن۔ بس زندگی دا کوئی پتہ کائنی بھائی جان۔ اساں آئے ہیں، اساں ہک بھراویں نال حال حقیقت کر گھنوں، ݙکھ سکھ ونڈ گھنوں۔ چنڳا بھلا عرصہ تھی ڳئے، مہینہ ݙیڈھ تھی ڳئے، اساں ویڈیو کوئی نہیں بݨائی۔ اے ݙیکھ گھنو جیویں کہ دریا اتھاں کٹاؤ کیتی کھڑے۔ اے اتنا بڑا نقصان تھیا پئے بس۔ بڑا نقصان تھیا پئے، اللہ اللہ کریندے پئے۔ انڈس لیپ، انڈس لیپ ہے، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ مطلب دا کوئی پتہ نہیں۔ ایݙے ساݙا دوست کھڑے، بھرا کھڑے، اے ݙیکھ گھنو جیویں کہ تہاکوں ݙسدا پیا ہوسی، اے دریا دے پرلے پاسے تھریشراں لڳیاں پئن، اتھاں لوک شودیاں کݨکاں چاتی پئن، اللہ اللہ کریندے پئن۔ جیویں کہ تہاکوں پتے، ویڈیو بݨیندے ٻیٹھے ہاسے، تھوڑا جیہاں ایویں ساݙا نقصان تھی پئے، 1.5 لیٹر والی بوتل ہے، او ضائع تھی ڳئی ہے، وٹیج ڳئی ہے۔ ماما گلاس وٹیا، گلاس۔ ہاں، گودا ایکشن مریندا ودے۔ ٹاکی تے ݙے۔ ٹاکی کائنی۔ سنگت مہربانی کیتی کرو، ساݙے چینل کوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، محبتاں ونڈیا کرو۔ ہݨ ویڈیو دا کریندے پئے اینڈ۔ نہیں وجہ کوں لٹے میں ݙو ݙو ماسی رکھی ودا رہنے، ترے ترے رکھیا کر۔ ہݨ ویڈیو دا کریندے پئے اینڈ، انشاءاللہ اڳلے ولاگ تے وت حاضر۔ ہݨ ڈیلی ویڈیو ساݙی آسی اللہ دے حکم نال۔ باقی ساݙے نال محبتاں کیتیاں کرو سارے ساݙے بھرا، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ ہوسو تے سارے چس اچ۔ ٹھیک ہے، اللہ حافظ۔